هني قلنا الكوميونيكيشن، ان المعلم مثلا شلون راح يتواصل مع طلبته، اما عن طريق المواقع او مثلا عن طريق الايميل، او انه يكلمهم بالتليفون. I love to hear from my students' parents. So, أو إنه يكلم أولياء أمورهم، يعني شلون يتواصل مع التلاميذ أو أولياء الأمور. So please feel free to contact me anytime. However, many frequently asked questions can be answered by simply visiting my website, which is updated weekly. Updated weekly. وهم بالبيت مثلا talk to your student, what have they been reading. إني أكلمهم شنو سووا بالبيت. Get plugged in, check the website and talk with your student about what's going on at school. Provide structure at home, make sure your student has quiet space for study. Your child will survive middle school. إن شلون الطالب مثلا إن يقدر ينجح بالمرحلة المتوسطة، أو إنه شلون يعني ينجح إنه يعدي هذه المرحلة، يتعايش مع هذه المرحلة. بس الحين نروح حق ناخذ تور هني عبر الموقع. أو ندش اليوتيوب نشوف tours. هني contact us، شلون نتواصل معاهم. إن طرق الدفع، وإن شلون نستخدمه، وإذا صار شي غلط بالموقع شنو نسوي. نقدر نتصل فيهم وأشياء ثانية. هني خلينا نشوف البيمنت. نحط الإيميل أكاونت مالنا، وندخل الفول نيم والترانزاكشن آي دي، ونحط رسالتنا، ونحصل النتيجة على طول. The quickest way to get an answer to your question to use our help center. There is information on everything from Piktochart accounts to features, cancellations and more. حتى نقدر نكنسل الاشتراك إذا ما نبي. هني طريقة الاستخدام how to use. هني suggested articles، يعني حطولك مقالات. How do I save, download and print my visuals. How do I convert my canvas to a landscape؟ شنو يعني printable format؟ How do I crop images؟ وكذي يعني. Schedule a call. هني شلون نسوي schedule a call. If you wish to learn how to use the platform for your corporate training, please fill in the form and our customer success officer will reach out to you. This category is not for support related questions. يعني مو حق نسأل الأسئلة، بس نحط الايميل اكاونت والفول نيم، وبس نحط شنو الهدف من المكالمة هذه، وبعدين على طول ندزه وهم راح يتصلون علينا او يتواصلون معنا عن طريق الايميل. هني هذا هو الهلب سنتر مال المساعدات، وهني اللي هو الفيديو توتوريالز. هنشوف الفيتشرز. هل
هذول هما الفيتشرز انه يقولوا لنا هو functional innovation، وهو شنو an editor created for your convenience، بس عشان يعني مسوين الموقع عشان يرضون الناس. product features all you need to make information beautiful designing has never been easier، انه يخلي الديزاين يعني التصميمات تكون حيل اسهل، سهله وايد ومتطوره وايد. في design flexibility choose over 600 professionally designed templates، يعني اكثر من 600 template عندنا. selection of infographic banner report and presentation formats finding a template that suits your needs is a walk in the park، يعني سهل يقولون قصتهم walk in the park. شنو نقدر نحصل بهذا الموقع؟ بالايكونز مثلا، في عندنا نقدر نلقى ايكونز وايمجز، وفي عندنا ready to use graphics جاهزة، رسوم بيانية جاهزة، بس نسوي لها كليك ودراج خلاص تطلع لنا بالصفحة. charts and maps hires downloads download your infographics in glorious high definition، يعني بدقة عالية يكونوا واضحين حيل. هني هذا الايميل مالهم. سبورت عندهم الهلب سنتر فيديو توتوريالز، وهم اذا تبون يعني اذا يعني تبون تشتغلون عندهم في عندهم كاريرز. الكومباني مثلا قصتهم وشنو رؤيتهم واهدافهم والفريق. واور يوزر ستوريز، خلينا نشوف مثلا اور ستوري. How we grew into what we are today، شلون طلعت او شلون طلع هذا الموقع. How did it begin، شلون كانت البداية. It all started in 2011 when A Ching and Andrea founded yet another studio، هما هذول A Ching واندريا، a graphic design agency based in Penang an exotic Malaysian island known for its rich variety of food and incredible heritage sites. نسووها من هذه الجزيرة الماليزية، طلعت فكرتهم من هذه الجزيرة الماليزية. They quickly realized infographics has become a buzzword and that anyone who was serious about their content strategy or hungry to make their communication visually attractive، شلون ان يخلون كلامهم حيل يجذب الناس. From four people working day and night in a small Penang based warehouse our first do it yourself infographic platform was born، بس من أربعة أشخاص الانفوغرافيك مالهم طلع. كانوا طبعا يشتغلون بمكان صغير، كانوا يشتغلون بالليل والنهار. خل نروح بعد مكان شيء ثاني عند الرؤية مالتهم. هني مثلا جولاي 2011 حاطين شلون طلعت الفكرة مالتهم. هذه أندريا وهذا تشينغ. بعدين ب 2011 صار ان we got to China accelerator leaving two designers alone for the first time، خلوهم يشتغلون بروحهم. بعدين ب 2011 اكتوبر كذي صار، بس يعني مسيرة ان شلون طلعوا هذا الموقع. الحين ناو شنو حاليا؟ The history is still being written. للحين هنشوف our values. هني يعني مخلينها أحرف كبار. hopeful. H is for humble. We're always open to feedback and to learning from our mistakes. يحبون يتعلمون من أغلاطهم طبعا.
we tend to view our humility as a strength. الضعف يكون عندهم مثل القوة. Because we know that recognizing shortcomings will open doors to improvements. شنو يعني الفشل هو أول خطوات النجاح. بعدين نروح حق حرف الأو. O is for open up. Transparency is key. الشفافية هي المفتاح. And both internal and external collaborations are valued. We encourage employees and users alike to honestly voice what is on their minds. When someone speaks, we listen instantly. يسمعون حق كلام الناس عشان يستفيدون. مثلا خنروح حق حرف ال. L is for love. Users that love us and share with us their success stories are the greatest motivations for our team. We love you back. حط إن خاتمينها بنهاية حلوة. We love you back. وإن يحبون اليوزرز اللي أو المستخدمين اللي ينشرون مواقعهم. وإن يتشاركون معانا قصص نجاحهم عشان هم نستفيد منهم وإحنا ننجح أكثر. الحين خنروح نشوف حساباتهم بتويتر وفيسبوك. عندهم فيسبوك هذا الفيسبوك مالهم بيكتوشارت. في بوست فعال 17 أبريل. هذا آخر بوست. وهنا يسووا لهم شير وفي بعدهم كومنتات. نروح نشوف حسابهم بتويتر. آخر تويت كان هم من 17 أبريل. في ناس سووا لهم رتويتات ولايكات ك ويعلمونك شلون تستخدم البيكتو شارت. ينزلون أشياء جديدة. هذا عن مثلا المناسبة. إذا عندك مناسبة هذا اللي سويته من ساعة أنا. هنشوف حسابهم بال بنترست. هذا حسابهم بالبنترست. عندهم 18,000 فولوور وعند وينزلون صور وايد. في عندهم بلوج حتى حق فصول السنة مسوين يعني كل فصل يسوون عنا مثلا بيكتو شارت حق السبرينج سامر. هني مثلا هذا سبرينج بلاش. هنشوف حسابهم حتى عندهم حساب انستغرام عندهم يوتيوب عندهم جوجل بلس وعندهم سكايبي. هنشوف قناتهم باليوتيوب. هني عندهم قناة باليوتيوب وهذا فيديو تعليمي. بس هذا هو الفيديو انه يعلمنا شلون نستخدم البيكتو شارت. والفيديوهات خنش القناة فعالة. اخر فيديو كان
آخر فيديو يعني كان من شهرين تقريبا، بس هم زين يعني ينزلون فيديوهات. هذا كان شرحي حق موقع بيكتو شارت، أتمنى إنكم استفدتوا منه.